السلام علیکم، کتھوں آئے ہو جی تساں؟ وعلیکم السلام، میں میانوالی چوں آیا جی، تساں کتھوں آئے ہو؟ میں تاں بکھر چوں آیا، توں حال ݙے کوئی نویں تازی۔ ایݙے کیݙے برف باری چ آیا کھلا او؟ میں تاں چلو آیا کھلاں، توں ݙیکھ ننگا دھڑنگا، سوچ ستا سوڑا لا کے وداں۔ میں سی نہیں لڳدا، توں تھوڑی بھلائیاں ݙوٹے بھلائیو، ساں سی لڳدا۔ اساں وت کسان بندے، ساں سی نہیں لڳدا۔ میں تاں واسکٹ پائی تے وداں، توں ݙیکھ ننگا دھڑنگا ودا۔ او ہو۔ میں کسان آں بھڑا، تینوں کیڑھا پتہ؟ ویسے سی دے وچ مرے، او مرے سے سی چ برباد تھی وے، او غرق تھی وے۔ اتنی ڳالھ ہور سݨنی نہیں، میں کسان آں، بور تو۔ میں گھر وینا پیا، توں اپݨے گھر وڑ ونڄ، او تیݙا گھر کھلا، اے برباد تھی وے۔ ہاں، میݙے گھر تینوں کوئی تکلیف تھیندی پئی؟ ڳالھ نہ کر، میں تیݙے ڳاٹے چ نہ ویساں تے پھاڑ تے سائیں۔ ویندا رہ پرے، بکھر آلے بدمعاش ہن، نپ کے کلاشن نال بھون سٹیسنی۔ میانوالی دا بدمعاش ہن، اے وت ہݨ گھن آئے کھلوتر میں وتر کراں، وت ٻاک نہ ہوسے ݙے، آن آن ڳئی ودوں نا۔ ہݨ بھڳسیں، میں تیݙے ڳاٹا پھیر سٹݨا، آرام کر تے اپݨے گھر وڑ ونڄ، میں چھے سائیں سائیں نپ کے۔ اے ݙے توں بکھری بدمعاش، اساں نے پتہ۔ او یار، او یار، او بس کر یار، بس، میݙا ڳل پھیرنا یار، بس کر۔ ہݨ لین تے آ نہیں ڳیا، ہݨ میݙے اڳوں بدمعاشی نہ کریں، نہیں تے چھے سٹداں۔ ہݨ ملیا میں نا، کیوں؟ ݙر ڳیا بکھری بدمعاش توں؟ کیا دا پیا؟ اڳے تاں سارا ہی نکلدا تے ہݨ بکھری بدمعاش بڑدا اڳوں، میں نہ اڳوں چکے۔ دبے نہ چاٹاں۔ اڳوں آنے نہ تاڑو، میانوالی آلے بدمعاش۔ آرام کر کھلو، میں نہ کچھ رسائی صحیح۔ توں مار کے ݙکھا، میں تازہ ککڑ ہاں۔ میں کھلواتا نہ پاں، تاکہ ساہ نہیں رلدا، ہݨ میں تیݙے ڳاٹا گھٹ کے مار سٹیساں، وت تیݙی ڄݨیاں کے حال بابا دا ڄݨا مر ڳیا۔ ہݨ سارے اپݨے بکھری بدمعاشاں، میں تیݙی علاج کراں، ہݨ توں مرݨ آلا۔ تے اپݨی ڄݨی نوں سمجھا گھن پہلے ونڄ کے۔ اچھا بھائی جان، ہݨ معاف کر یار، صلح کری نا، ہمارے صلح کری نا۔ چلو یار، صلح بس ٹھیک ہے، ہݨ نہ برے سارے میانوالی بدمعاش ہی اساں۔ ٹل شنا، میں توں ٹل، بس کر شنا۔ تیݙا ناں میں نہیں آندا نہیں تے میں توں بھون سٹاں۔ چل وعلیکم السلام یار، معاف کر، معاف کر۔ ٹھیک ہے، میں وینا پیا۔ چلو ٹھیک ہے، وت ملیا تے میں تیݙے ڳاٹا گھٹ سٹاں۔ ٹھیک ہے بھائی جان۔ السلام علیکم ویور، ہمارے یوٹیوب چینل گھنجیرا کارٹون کو سبسکرائب کریں اور گھنٹی کے نشان کو دبائیں، یہ آپ سے گزارش ہے۔ اور ہماری جو بھی ویڈیو ہیں ان کو بھرپور لائک کریں اور آپ سے گزارش ہے کہ اسے سبسکرائب کریں۔